أعوذ بالله من الشيطان الرجيم سورة المزمل مكية بسم الله الرحمن الرحيم يا أيها المزمل قم الليل إلا قليلا نصفه أو انقص منه قليلا أو زد عليه ورتل القرآن ترتيلا إنا سنلقي عليك قولا ثقيلا إن ناشئة الليل هي أشد وطئا وأقوم قيلا إن لك في النحار سبحا طويلا واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا رب المشرق والمغرب لا إله إلا هو فاتخذه وكيلا واصبر على ما يقولون واهجرهم هجرا جميلا وذرني والمكذبين أولي النعمة ومهلهم قليلا إن لدينا أنكالا وجحيما وطعاما ذا غصة وعذابا أليما يوم ترجف الأرض والجبال وكانت الجبال كثيبا مهيلا إنا أرسلنا إليكم رسولا شاهدا عليكم كما أرسلنا إلى فرعون رسولا فعصى فرعون الرسول فأخذناه أخذا وبيلا فكيف تتقون إن كفرتم يوما يجعل الولدان شيبا السماء منفطر به كان وعده مفعولا إن هذه تذكرة فمن شاء اتخذ إلى ربه سبيلا إن ربك يعلم أنك تقوم أدنى من ثلثي الليل ونصفه وثلثه وطائفة من الذين معك والله يقدر الليل والنهار علم أن لن تحصوه فتاب عليكم فاقرؤوا ما تيسر من القرآن علم أن سيكون منكم مرضى وآخرون يضربون في الأرض يبتغون من فضل الله وآخرون يقاتلون في سبيل الله
फक़रऊ मा तयस्सर मिन्हु व अक़ीमुस्सलाता व आतुज़्ज़काता व अक़रिज़ुल्लाह क़र्ज़न हसना वमा तुक़द्दिमू लिअन्फुसिकुम मिन खैरिन तजिदूहु इंदल्लाहि हुवा खैरन व अअज़म अजरा वस्तगफिरुल्लाह इन्नल्लाह गफूरुर रहीम। सदक़ता या रब्बल आलमीन व सदक़ता या अरहमर राहिमीन। अस्सलामु अलैकुम। सब भाइयों से मेरी एक छोटी सी रिक्वेस्ट है कि ज़्यादा से ज़्यादा वीडियो को शेयर करें, इससे आपको भी फ़ायदा होगा। आगे 10 लोग देखेंगे, 20 लोग देखेंगे, आपको भी सवाब होगा। और मेरी एक छोटी सी रिक्वेस्ट है, अगर आप न्यू हो तो चैनल को सब्सक्राइब करके साथ में घंटी को ज़रूर प्रेस कर दें, ताकि मैं जो भी नई वीडियो अपलोड करूं आपको नोटिफिकेशन मिलता रहे। शुक्रिया।